جی تے بالکل اے والا پلاٹ نے، ٹھیک ہے، اے تکی سکنے ہو۔ اے اتھے تک ہے۔ پلاٹاں نی پرائس ہے نا، ٹھیک ہے، او مالک جڑے ڈیمانڈ کرنے پے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، میں محمد عثمان تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ جی بالکل، اج تساں واسطے پھر ایک نویں جگہ ہے، ایک فار سیل والا پلاٹ تساں نی خدمت وچ کنی کے حاضر ہاں جناب۔ بالکل جناب، تساں کی انشاءاللہ پورا وزٹ کراساں پلاٹاں نا۔ بالکل جناب، اساں جڑی مین روڈ ہے، اس مین روڈ تو کنی کے اس پلاٹ تک اساں ویڈیو توڑو توڑ موٹر سائیکل پر جاساں، کلپ بناساں، کوئی ویڈیو اساں سکپ نہ کرن لگے انشاءاللہ، ٹھیک ہے، تاکہ تساں کی اس پلاٹ تک پہنچنے دا پتہ لگا کیڑا رستہ جانا وے، رستے نی کیا پوزیشن ہے، ہر ایک چیز، کوئی بھی چیز ہڈن نہ رکھن لگے الحمدللہ۔ جی تے بالکل پلاٹ بہت کم ہے نا، بہت زبردست ہے۔ تے باقی ڈیٹیل ہے قیمتاں شیمتاں نی، ہر ایک چیز ہے تساں کی آپ آخر پر دساں، ٹھیک ہے، پلاٹاں وچ کیا کچھ ہے، سارا کچھ دساں۔ تے جناب تساں بھیناں بھراواں نے پیار نا بہت شکریہ، جڑے تساں سارے بھیناں بھرا ساڑے ویڈیو تکنے ہو، خاص کری کے جناب میری حاجی افتخار صاحب، جنہاں نا تعلق بٹلی نال ہے، یو کے حال مقیم یو کے وچ نے، ساڑے بڑے پرانے اور بہت پکے فین ہیں، کوئی ویڈیو سکپ نہیں کرنے۔ تو اس تو بعد جناب ملک اللہ دتہ صاحب، اس تو بعد جناب ہوئی گیا حاجی طاہر زمان صاحب، جنہاں نا تعلق زمان چوک نال، او وی حال مقیم یو کے وچ نے۔ تے جناب بھائی نزاکت ہور، جڑے کہ ماڑے بہت پیارے بھائی نے، انہاں نا تعلق جناب اتھے ڈڈیال نال ہے، او وی حال مقیم یو کے نے۔ سارے جتنے وی اس تو علاوہ جتنے وی ساڑے ویڈیو تکنے والے نے، سارے ساڑے واسطے قابل احترام نے، محترم نے۔ اساں سارے نا بہت شکریہ ادا کرنے آں۔ جی تے بالکل اساں ٹائم ضائع کیتے تو بغیر جلے آں پلاٹ تک، پلاٹ تک پہنچی کے تساں کی ساری ڈیٹیل دساں۔ تے آخر اپر باقی ایک باری پھر جناب حاضر ہوساں، تساں کی دسنے آں قیمتاں شیمتاں نے بارے تے باقی پلاٹاں نی ڈیٹیل نے بارے۔ تے تکنے رہو ویڈیو، انشاءاللہ تساں کی اج نی ویڈیو، اج نا پلاٹ بہت زیادہ پسند آسی۔ جی تے بالکل جس طرح میں تساں دسیا سی، تساں کی مین روڈ تو کنی کے اس پلاٹ تک دساں۔ اے مین روڈ ہے، ٹھیک ہے۔ اکثر اساں جڑی ویڈیو لانے آں فار سیل والی، زیادہ تر پلاٹ اسے سائیڈ پر ہونے نے، بلکہ اساں اس پلاٹ نی پہلے وی ویڈیو اپلوڈ کیتی سی کچھ ٹائم پہلے، اج دوبارہ اساں اپلوڈ کرنے آں پے۔ تساں تکی سکنے ہو، اے مین روڈ ہے، ادھر ڈڈیال نی طرف جا رہی ہے اے روڈ، ٹھیک ہے۔ اس سائیڈ اگر کیمرہ موو کریے اس سائیڈ پر، تو اے جناب زمان چوک نی طرف اے روڈ جا رہی ہے، ٹھیک ہے۔ اے تکی سکنے ہو مین کھلی روڈ ہے، تے اے جیڑی پار روڈ جانی ہے نا بھئی آلی پار اس سائیڈ پر، اے پلاٹ نی طرف جا رہی ہے جناب۔ تے بالکل اساں اتھوں پاروں اس بورڈ جتھے لگے ہے نا کھمبے کولوں اساں اپنا سفر شروع کرنے آں پلاٹ نی طرف۔ تے تساں پلاٹ تک انشاءاللہ ویڈیو چلنی رہسی، تے تکنے رہو۔ جی تے بالکل جناب، اے تکی سکنے ہو مین روڈ ہے، اے دا اس سائیڈ پر جتھوں میں تساں دسیا سی بورڈ لگا ہوا، اساں ادھر آئے آں، اس سائیڈ تے اساں ہن جاساں پلاٹ نی طرف، تے تکنے رہو ویڈیو، اگے پلاٹ نی طرف جلنے آں۔ جی تے بالکل جب تک اساں پلاٹ تک پہنچنے آں نا، ٹھیک ہے، تب تک تساں تھوڑا جہا میوزک انجوائے کرو تاکہ بور نہ ہو، ٹھیک ہے، تکنے رہو ویڈیو۔ میں پھلاں دی سیج بنیساں دے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں دے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لیساں دے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں دے گھر میرے توں آویں، جے گھر میرے توں آویں۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ تیرا خواب خیال ہوسی۔ تیرا انج دا استقبال ہوسی۔ نہ تیرا خواب خیال ہوسی۔ ڈھولا ہار پھلاں دے پیساں جے گھر میرے توں آویں۔ میں پھلاں دی سیج بنیساں دے گھر میرے توں آویں۔ میں تلیاں تے چا لے جی تے بالکل اساں اس پلاٹ تک پہنچ گئے آں۔ اے سامنے پار جیڑا یلو رنگ نا کمرہ نہیں بنتا ہوا، تھوڑا زوم کری کے دسنے آں، ٹھیک ہے، جتھوں نکیاں بچیاں جانیاں نے پیاں۔ اے جناب اے والا پلاٹ ہے، ٹھیک ہے، اے پلاٹ 10 مرلے، 10 مرلے پلاٹ ہے۔ تے باقی ڈیٹیل تساں کی اے اپر رستہ جانا ہے، تکی سکنے آ دا، ٹھیک ہے۔ اے رستہ جانا ہے، نال مکان بنیا، اس مکاناں نی میں پہلے ویڈیو تساں نے سامنے لائی چکے آں میں، ٹھیک ہے۔ اے تکی سکنے ہو، اے نال ہی پلاٹ ہے۔ ہن اپر جلے آں پلاٹ کول، تے پلاٹاں نے کول جائی کے تساں کی اپروں سڑکے آلے پاسوں انشاءاللہ اساں ضرور نظارہ کرانے آں، ٹھیک ہے۔ تے تکنے رہو ویڈیو۔ جی تے بالکل اے جڑا رستہ جانا نا، تے اس پلاٹ نی طرف جانا، اس مکان نے منہ کو گھمی کے او اپر پلاٹا کول چلا جانا، ٹھیک ہے۔ اساں اپر جلنے آں، ہن اپر جائی کے پلاٹا کول جائی کے تے باقی میں انشاءاللہ تساں کی باقی ڈیٹیل سمجھانا، ٹھیک ہے۔ اس کارنر جیڑا، ٹھیک ہے، نال ہی اے بن مکان بنتا وا، نال ہی اس سائیڈ پر روڈ اچھنی ہے اپر، اے والی۔ ادھر جناب اے تکو، اے پورا پلاٹ نے۔ او دروازہ لگا وا، بن پوڑیاں ڈھلیاں تھلے، باقاعدہ فیملی رہنی ہے پئی۔ میں ہن باقی ویڈیو نہ بنائی سکنا تھلے جائی کے، کیونکہ فیملی رہنی ہے، انہاں نے بچے ن تے عورتاں نا معاملہ، تے انشاءاللہ تساں کی اتھوں میں ساری ڈیٹیل سمجھانا ہے، ٹھیک ہے۔ تے قیمتاں نے بارے چ باقی ہر ایک چیز میں تساں کی دسنا، ٹھیک ہے۔ باقی تساں جگہ تکی کدی، سارا کچھ تکی کدا۔ جی تے بالکل جیڑی اے لیفٹ سائیڈ ہے پلاٹا نی، اے جیڑا یلو رنگ ہے، اے روم بنتا وا، کمرہ بنیا وا، ٹھیک ہے، اس سائیڈ پر۔ اس نی اس سائیڈ تے رہائشاں مکان بنے جتھے لوک رہنے پے۔ اے سائیڈ جیڑی ہے لیفٹ سائیڈ ہے مکان نی، ٹھیک ہے۔ اے بن جس روڈا پر میں کھلی کے پہلے کیمرہ نہیں سی ماریا، اے والی سائیڈ ہے، روڈ ہے، ٹھیک ہے۔ اے میں جیڑی روڈ ہے، اے تساں کی ہور دساں، اے بائی پاس بننا پیا نے اس روڈ اپروں، جیڑی کہ رٹے تو ڈائریکٹ ادھر ڈڈیال نی طرف جاسی، زمان چوک کی ٹچ نہیں کرن لگی باہروں باہر، ٹھیک ہے۔ کم جاری ہے، منصوبہ اے تیار ہے۔ تے اے روڈ تساں کی پہلا، اے روڈ جیڑی ہے ادھروں اپر اچھنی ہے پئی، اے والی، اے تک اس پلاٹ تک، ٹھیک ہے۔ اتھوں تساں کی ذرا زیادہ اچھا پیارا لگسی۔ تے باقی تساں کی انشاءاللہ اساں پوری ڈیٹیل دسنے آں۔ جی تے بالکل اے والا پلاٹ نے، ٹھیک ہے، اے تکی سکنے ہو، اے اتھے تک ہے۔ جی تے بالکل تساں ساریاں بھیناں بھراں پلاٹ تکیا، سارا کچھ تکیا، اساں ساری کوشش کیتی ہے کہ کوئی چیز ہڈن نہ رکھاں، سب کچھ کلیئر کراں۔ جی تے بالکل جیڑا پلاٹ ہے او 10 مرلے ہے، اس نی جیڑی جگہ او 10 مرلے پلاٹ ہے۔ اس تو بعد اس پلاٹ نی مکمل چار دیواری ہوئی ہے، سارا کچھ اس نے اندر ایک کمرہ بنیا، باتھ روم بنیا، سٹور بنیا وا، مکمل جیڑا بیڑا تقریباً ادھے تو زیادہ پختہ آ جیڑا صحن ہے اس نا، ٹھیک ہے، کمرہ بنتا وا اور کرایہ پر بھی لگا وا، ایک فیملی اس پلاٹا وچ، اس مکانا وچ رہنی ہے پئی، بہترین قسم نی رہائش بھی ہے۔ اور اس تو بعد جیڑے پلس پوائنٹ نے پلاٹے نے، او اے نا کہ اس نے تے جناب میری میٹر لگا وا، بجلی آلریڈی لگی ہے، ٹھیک ہے، واٹر سپلائی نا جیڑا پانیاں نا کنیکشن ہے، او لگا وا، جس نے وچ کوئی موٹر لانا نی لوڑ نہیں پینی، ڈائریکٹ پانی جیڑا او ٹینکی وچ جانا ہے پانی آلی، ٹھیک ہے، سب کچھ لگا وا۔ جی تے بالکل جیڑی باقی گل ہے نا پلاٹا نی پرائس نی، 10 مرلے نا پلاٹ نے، بہت اچھی لوکیشن ہے، ڈڈیال شہر نے تقریباً اندر ہے، ٹھیک ہے۔ زمان چوک تو محل ہے، 1.5 تو 2 منٹ لگنے اس پلاٹ تک پہنچنے نے۔ تے جناب اس جیڑی پلاٹا نی پرائس ہے نا، ٹھیک ہے، او مالک جیڑے ڈیمانڈ کرنے پے، او 30 لاکھ روپیہ ہے، ٹھیک ہے۔ اس نے چ باقی بارگیننگ ہوئی سکنی ہے بھئی کہ اونچ نیچ ہوئی سکنی ہے، کوئی فکس نہیں ہے کہ 30 لاکھ ہے تے 30 لاکھ ہی دیسو۔ اے جناب میں مالکاں نا نمبر ہے تکو سکرین پر ہن چلنا پیا، اس نمبر پر تساں رابطہ کری کے تے جناب بالکل تساں مطلب کہ آپ سودا کری سکنے ہو، بارگیننگ کری سکنے ہو، اس تو بعد ڈیل کری سکنے ہو، سب کچھ۔ باقی اگر کوئی مطلب کہ چیز پچھنا چاہنے ہو، تساں مالکاں کول پچھی سکنے ہو۔ جیڑی ماڑی ڈیوٹی سی، او میں ڈیوٹی پوری کیتی ہے۔ تے بڑی مہربانی جناب۔ تے اگر کسے بھینو بھرا کی چاہینا تے اس نمبر پر رابطہ کر کے نے، تے انشاءاللہ تساں نا آپس چ گل بات ضرور ہو جاسی۔ تے جناب ہن دیو اجازت، ملساں کسے ہور ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔